الله ایک پرشونلی برایت بسلمان خطبه که ایرو خطبه که گرانه هیوی دارم که اتکارم جوارا باش بیشه موجی باش گهداری بکن در زمان اسلام ادایت سیستم بشریت دا امد بیجن فایده شخص کی یا جی فایده جماعت کی جا مهمه فایده شخص کی مهمه یا فایده جماعت کی مهمه تشتی که امد زانن دمم قرآن پیروز خوینن حیات پیغمبر خود خوینن علیه الصلاة والسلام حتی پیغمبر بریام امد خوینن حیات انسان بعاقل وی زمانه هانه امد خوینن هدف آن تشتی هه دبین چه جبون جماعت جبون ملت باشه اموی بکن اوی که جبون شخص کی بیو بدن آلی کی رخه کی اوی که جبون جماعت باشه اموی بکن اف نقطه هانه که ایرو الجمت دنه سبب درد و کل میک امرو کی پیش داناچن اف سببه ام جانا خبردن ام هرم آلی قرآن دا یکش قانون قرآن اوه یکش قانون اسلام اوه دبه تشتکی باش بزن به خوبتن نفکره تشتکی جبونه تا باش به بنره جبونه حواله تا جی باشه آننا اگر کجبونه حواله تا بخیره وی وقت بیجه از بکم لدما کجبونه حواله تا بخیر نبه عاقل به بزن به تی ضراره بدیه که تو ضراره بدی حواله خو جیران خو خشکا خو برای خو اویج ضراره کی بدته وی وقت اون شر بکن وی وقت اون حضورش خو نادینن خدا وی سیستم چیکریه جبونه عاقل بگرن من هرچی که انسان انگلو جماعته تا واقعا عقل خوب خبتین گهداری بکن کدبه شف جان ما اسرحت خوازم کفن خو تفکی انسان وهانه تفکی یک دو خواوینه یا برچیه یا نخوشه یا دردیوی هیه انسان به شرط خوازه اسرحت بکه خوده موها چه کریه جبونه که دنیا خرانه بد سر مدا حساب که میروشن گاوا که خوده بگو تاب نبرا میر نکفن خو براجم کفن خو جن شیاره و ظلامت خو دایه اشار بکن او بیج الله بای بمرینه او بیج کی خراخر وار حاصله کلام شر چه دبه رب عالمه وی سیستم اجتماع انسان را چه کریه جبونه که ام شر نکن بشر ام تابت خوازم کفن خوی سرحت بکن دبه روش چاوه مفاد بن ام چن کارو خباتا خود کن تشتی خودش مرا گوتیه به وی شکل هانه رب عالمه مفرد که ام به هفرات کاربن تشتکی بکن باش به جبونه تبکی انسانا جبونه جماعت بخیر به نه جبونه شخص کی بتنه یا جی تماشات کی رو دولت چت که سیستم کی چکریه لمبا سور دانیه لمبا ایشین دانیه لمبا زر دانیه ترافیق دا هر کس گره براب سکنه نابجا ایکن برهارن ای درج براورن جان کی خواست جان نا ته مجبوری جبونه شر چه نبه حضور انسان خرانه به مدرسه هاتنا آواکرند به زاروک برا سرس به تبهرن نا به زاروک زنگینه کیف آنت خوزه کنگ برهرن نا تب گرهرن سیستم جوان خرانه به نقطه هفبش امجرد به نقطه مشترک پروبلما مو اوروپا ایرو چیه گلو جماعته اوروپی پشت او قصال و شر و لیخستون کشتن گیشت نقطه کی گوگرمی که عقل فرا بکن هدف ما برا فرا به هدف ما شخص کی نبه هدف ما عائله کی نبه هدف ما ملت کی نبه هدف ما ملت دولت تفبه امی قانونه که بدن آواکرن کشتفکی گندیه و باجاریه رو ملت را تف باش به تمام لو ما وانا شرعی وان کم بو پرسکره که وان کم بون قانون در تخند به هر کس گره حرمت اوی قانونه بگره تشتکی چید کن جه هر کسی را گره گهداری وره کرن فقط ایرو چمال ولات ما آنا ام خیر و خوشش خو نادینند عالم اسلام تفده لورا قانون ما هاتنه قانون نجبونه تفکی ملت هاتنه نجبونه گشی هاتنه یا جبونه زنگین هاتیه یا جبونه فقیر هاتیه یا جبونه عرقه کی قومه کی هاتیه یا جبونه قوم دین هاتیه قانون ما هنه سیستم ما که سیستم شخصایه نش سیستم کی کت رحمل تفکی انسان بکی لما دولات مدا شر ناقدن کشتن ناقده ظلم خلاص نابه سبب هنک انسان حقه و ناتیه داین هنک انسان بندستن هنک انسان ظلم الوان هاتیه کرن هنک جبون رنگ خو هنک جبون دین خو هنک جبون زمان خو هنک جبون هزار نقطه دنه هر کس کی بشکل کی ظلم لیاتیه کرن لوم هم خیرش خو نادینن حال بو کی ام درجه کی بلند ببن ام بجن حیره افتش مراجی باشه جه حواله من راج باشه او جه خیرش دینه اجی خیرش بدینم ام ویا بکن daha baştır به نا بر حواله من خیره ندینه ظلم لمو وره کرج بر او ظلمه بدینه بر مالای خرابه از اخو قبولم
لو ما إيرو أم جبلا ومصيبات نافلتن نعيب جمركو أو قصالة دنيا بيش دا چون هيفي ملت أنا الهيفي عداد فروشه لوان دارا شهيدي مالا درست كن أنا لوان دارا ترينا چكن حذر تشتي لوان دارا چكن أم هي جاد ولات خدا نرحتن لو را قانون ما يكتن آواكرن قانون خرابن سيستم ما سيستم خرابه سيستم ما جبون شخصكيته جبون شخصكي ناي دولت ما قانون چكن جبون شخصكيش حبسه درخن قانون كي چكن جبون يكي تخن حبسه اوه نه قانونه او نه سيستمه انسانتي نوهايه ده برای ما شر دکن برا ده برا شر دکن چما هر اکی دوی فایده من کد از ایوی بکم حیرا فایده تو بره تاج درای کادنه دا دوی رای ده هر اونی هر دو قازانج بکن نه برا بره من قازانج نکه داوی ده برا شر دکن تماشا کن برای تا کو ون هر دو اولاد دیو باوکین اوش پیسیره کی شیر و خواریه و جبونه مرفعتک كب أحمقي جبوني مرفعته ونشارد كن بهفرا خبر نادو ونهفدو كجن حال بوكي ونتشتكي دي بكن ونهردو جي قازانج بكن تيدا ونهردو جي كار بكن أما مع الأسف أف عقل ما يكيم أف جاهلتي ونظانية ما يكيم نايلان بيج ظهرن يعني بكرتاي قالوا جماعتي خبتني نفكرن خو هفالي خو استشتي هانج مرا باشا عجباش هفالي مرا باشا آن نباشا أو يبين عقل خو كش هوالي ترى باشا بك هوالي ترى زرارة بجنازة ريكا دي بدينم برا هوالي من زرارة ندينه أبيا بكن قانون جبانه خو نبجن فايدة متشد ازيبي بكم فايدة جيراني خو جيبينا برچعبه خو زرارة تدقيجي آناك جيبينا عقل خو دو وقت حضرت عمر ده حب صحابتين قندينه عردوانه هي آفده تدا در باسبه أبي يكتد بجا كاني ديتي از آوه جوه ببم سر عرد خوله اف جيرانه من قبول ناك آفت ناف عردي ويده هاره حضرت عمر دبيجه تو چما قبول ناكي دبي عرد منو نما سر بس مز إذن اوي نادم دبي زراره آوه اشتره هي كتو داره نادو ولا زرارش نجمره كلو زرارتنا إذن اوي بده خير اوي تده هي وزرار اشتره اشتنه بر آوه تده والله جي إذن نادم حضرت عمر أخلاق الإسلام يظهانه او خليفة بعاقل والله دبيتي إذن بدي نب كيفاته تيز ناي بدي تم بر عاجز كي زي تخمي عردانه ابي سرزكي تدابم دبي تم بر عاجز كي زي وهابكم عقلي طي خسريخو وانت كدا قبونا شخصي اناني خبتني تفكرن افدين مدى افتنا دبي زراره واشتراتنا اذا مدى برهواله قازانج بك والله دبي زي تخمي ابي سرزكي تدابم هاي تشتهبه ارزو فرد عاجز دبي درسك انساني ددوان قالوا جماعتي افرا با اخلاق جبونه ما و تربيه كي فايده هوالي خو فايده خو نا اخوبتني فايده جماعتت كده هبه اموي تشتيانه بكن بي وقت بخير وسلامت امدها باشتر ببن پیش دهرن شر ما كشتنا ما ظلم وخرابيه ما اكيمتر ببن رب العالمين اف عقله مازن بك نسيب ما ان شاء الله مرفعه جماعت اخو اتبع بهبر بفكرن نا شخص اخو ام نبن وقع الشيطان نبجن ازبتني ام بجن امتاب بهبر ان شاء الله أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم ربنا آتنا في الدنيا حسنة الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق أما بعد اتقوا الله عباد الله عن أنس بن مالك رضي الله عنه قال عن النبي صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يحب لأخيه وفي رواية لجاره ما يحب لنفسه صدق رسول الله قال رواه الإمام البخاري ومسلم انظروا النبي هكذا يقول حتى لا تتمنى لأخيك ما تريد لنفسك فإيمانك غير مقبول إلى هذا الحد المصلحة الجماعية Profeten sier sallallahu alaihi wasallam shara berudre dere blir ikke ekte muslimer hvis det som dere ønsker for dere og ikke ønsker for andre hvis dere ønsker ikke for dem det som dere ønsker for seg den tida dere er ikke ekte muslimer ikke glem den felles mål felles det som er bra for alle ikke bare for meg når vi sier det som er bra for meg og andre folk der ikke er mitt problem da er ikke ekte muslim det som har profeten sier sallallahu alaihi wasallam la yu'minu ahadukum
صلى الله عليه وسلم. قالوا برايد بسلمان پیغمبر وها فرمان که سروی درس همه یعنی که فایده جماعته فایده حوالته چقدر مهمه دبی او خیر و خوشی که توش خورا بخوازی د کتابک روایت کردن داد بجاش جیران خورا تنخوازی یا جی برای خورا یعنی انسان که دیرت نخوازی تنه مسلمانی او که کرتیه کرمانجی راست تنه مسلمانی قد لروانک نبی از خودی ایمانت تنه حتى پیغمبر گوته ایمانت تنه ایجا عالم فشکی سبکت کند به ایمانت تمام لنه یعنی فشکی هیده نه تمامه خبردان پیغمبر تهدیده کمازنه يعني فايدة خبتني نا فايدة هوالي خو جيراني خو أو جماعته خو أو ملتي خو أو جندي خو بين برشعبي خو وي قرار بدن دم أقتقو أبياج جندي متابرة باشا بك أما جمال مرا بخير جيراني مرا خراب جهنماوي وي وقت بلات سريته جروبك رباشا جروبك را نباش وي وقت بلا ومصيبات بردرته كيم نابنج دولته كيم نابه خدا عز وجل ما هداية وإصلاح بك ريا حق بك نسيب ما عقلك مازن بدا ما كم كار من خير أخو جيران أخو هبال أخو تف بكن إشياء أخو بكن هدف شبون أخو اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات اللهم أرينا الحق حقا وارزقنا اتباعه وأرينا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم اجمع شملنا ووحد كلمتنا وانصرنا على من عادانا اللهم وسع قلوبنا اللهم وسع عقلنا لأن نختار مصلحة الأمة وأن نترك مصلحة شخصنا فقط نحاول أن نكون أمة وألا نكون فردا يعيش لوحده ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون